السلام علیکم دوستو، کیا حال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ خوش ہے؟ دوستو، میں عمار شاہد سیال، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سیال ٹی وی۔ دوستو، اساں اڄ انصر سرائیکی کولوں موجود ہیں، جنہاں کہ انہیں ساکوں سݙوایا ہے، انہیں ساکوں اڄ ٹائم ݙتے۔ تے اے رہݨ والے ہن جھڳی والا، جتوئی کولوں، علی پور کولوں اڳوں جھڳی والا آندے۔ انہاں دا سٹاپ ہے، انہاں دی شاپ ہے، اور ماشاءاللہ ٻہوں اچھے یوٹیوبر وی ہن۔ انہاں ساݙی سپورٹ کیتی ہے اور ساݙی خدمت کیتی نے، اچھا کھانا کھوائے نے۔ سامݨے دوستاں کوں ݙکھاؤ۔ اور ٻہوں ہی بے حد مخلص انسان ہن، انہاں ساݙی ٻہوں اچھی پروٹوکول نال خدمت کیتی ہے۔ اساں انہاں دے شکر گزار ہیں۔ بھائی ہوݨیں دے ٻہوں ہی محبت کرݨ والے نے سرائیکی بھائیاں نال، کیونکہ انہاں دا ناں وی سرائیکی انصر ہے نا سائیں۔ جی انصر عباس بھائی، تھوڑا جیہاں دوستاں نال۔ السلام علیکم دوستو، میں تہاݙا پیارا دوست محمد انصر عباس سرائیکی۔ کافی لوگ میکوں یوٹیوب دی دنیا تے ڄاݨدن۔ میں ہیں پلیٹ فارم تے تقریباً 2 سال توں ورک کریندا پیا الحمدللہ۔ تے ماہر شال صاحب دا اساں بہت ہی شکر گزار سے کہ ہنیں ساکوں اتنا عزت ݙتے نے اور ساکوں اپݨا قیمتی وقت وی ݙتے نے۔ ہنیں دا اساں ٻہوں مشکور ہیں، ٻہوں زیادہ عزت ݙتے نے ساکوں، بہت ہی اچھے شخصیت دے مالک ہن۔ تساں سپورٹ کیتے، ہیں بھائی کوں وی سپورٹ کریسو۔ تے اپݨا سرائیکی ہووݨ دا ہک ثبوت ݙیسو، بھئی واقعی ساݙے ماہر شاہد سیال صاحب ٻہوں اچھے اچھے ویڈیو بݨیندن اور بہت فنی ویڈیو بݨیندن۔ تے ہنیں دے چینل دا ہک دفعہ ضرور وزٹ کریسو۔ تے اگر تساں میرے چینل دا وزٹ کرݨا چاہو تے میرے چینل دا ناں ہے انصر سرائیکی۔ تے تہاکوں میرے چینل تے بہت اچھے اچھے یعنی کہ ویڈیو ملسن، اچھے لمحات اور اچھی چیزیں دے یادگار ہن، تہاکوں ویڈیو ملسن۔ ساݙے ہیں بھائی کوں ضرور سپورٹ کریسو۔ ویڈیو اچھی لڳے تے ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو اور ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ اور آوݨ والے وقت تے ساکوں اے ضرور ݙسیسو کہ آوݨ والے وقت تے تساں ساݙے علاقے دی کوئی شے ݙیکھݨی چاہو یا کوئی فنی ٹاپک ݙیکھݨا چاہو یا کوئی فنی مواد، کوئی چیز وی ݙیکھݨا چاہو تو ساکوں کمنٹ سیکشن وچ ضرور ݙسیسو کہ بھئی ساݙی ویڈیو کیڑھی نیکسٹ کیڑھے ٹاپک تے آوے۔ تے دعا چ یاد کریسو۔ میں تہاݙا پیارا ہوسٹ انصر سرائیکی، ملدے ہیں کوئی انشاءاللہ نیو ویڈیو کے ساتھ۔ اچھا دوستو، میں ہک چھوٹی جہی ڳالھ کرݨا چاہندا، اگر انصر بھائی میکوں اجازت ݙیون تاں۔ بسم اللہ۔ اکثر یوٹیوبر ہن، میں انہاں نال رابطہ کیتے، یار میں تہاکوں ملݨا چاہندا، میکوں اپݨے چینل واسطے ویڈیو چاہیدی ہے۔ انہیں سب کولوں پہلے سوال کیتا، مٹھائی لڳسی، مقصد ہے پیسے لڳسن۔ لیکن اے واحد شخص ہے جنہیں میکوں خود سݙوائے، اپݨے خرچے تے کھانا کھوائے نے۔ ٻہوں ہی بے حد میں مشکور ہاں اور اتنا خدمت کیتی نے کہ میں تہاکوں ہݨ بیان تاں نہیں کر سڳدا، کیونکہ میݙی خدمت کیتی نے، میکوں پتہ ہے۔ ٻہوں ہی مخلص انسان ہن، جنہیں ساکوں سپیشل سݙوائے۔ باقاعدہ اساں ہک دفعہ میسج کیتے، انہیں بار بار کال کیتی ہے۔ اساں انہیں دے شکر گزار ہیں، بے حد مشکور ہیں۔ یقین منو، میکوں ٻہوں مزہ آیا اڄ انہیں دے کٹھے۔ اور سرائیکی ہووݨ دے انہیں ثبوت ݙتے۔ سرائیکیں کیتے اتنا ٹھردن، اتنا ٹھردن کہ بس میں تہاکوں کیا آکھاں۔ جیویں میں تہاݙے کیتے ٹھرداں، جیویں تساں میرے کیتے ٹھردے وے، اے ودھ کے ٹھردن۔ دعا کریسو انشاءاللہ ساݙے کیتے۔ اللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ انشاءاللہ ول ملسوں۔ انشاءاللہ۔ دعا ضرور یاد رکھیسو۔ بہت مہربانی سر۔ ٹھیک ہے سر۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اوکے۔ ارے ایک منٹ۔